ڏاڍي ڪا ڀورڙي آهين. پنهنجي دل کان پڇي ڏس، شڪايتن جا ڀنڊار لڳا پيا اٿئي. ٻارن کي ڪانوينٽ ۾ ڇو نٿا پڙهايو، شاپنگ تي ڇو نٿا وٺي هلو، ولايت ڇو نٿا گهمائڻ وٺي هلو، پيڪي ماڪي ڇو نٿا وٺي هلو، مان اڪيلي ڪيئن ويندس؟ ۽ هوڏانهن ڀوري آهي، جا بيباڪ ٿي سڄي شهر جون گهٽيون پئي گهمي. هن جي خودداري کيس اڳيان پٺيان هن جو پهرو ٿي ڏئي. وڏي آسمان هيٺان، وڏي ڌرتيء تي، گهمندي گهمندي هوء ايتري ته وشال ۽ مضبوط دل واري ٿي وئي آهي جو هن کي ڪو به شڪورو شان ڪونه ٿو ستائي. ڪرم ۾ پاڻ کي کوئي، هوء محنت تي تڳندڙ ملڪا ٿي وئي آهي.